سجاول، تون هميشه ڪجهه چوندي چوندي خاموش ٿي ويندو آهين. ڇو؟ لڳي ٿو ته تو اڃا مون کي پنهنجو ناهي سمجهيو. مان توکي ڏسي هميشه انهي خيال ۾ هليو ويندو آهيان ته تون هڪ امير گهراڻي جي ڇوڪري ۽ مان غريب. توسان پيار ڪيو اٿم، ائين ٿو لڳي ڄڻ ڪا خطا ڪئي اٿم. ڇا؟ ڇا تنهنجو مون تي يقين ناهي؟ جيڪڏهن محبت سچي هجي ته دنيا جي ڪا به طاقت جدا نه ڪري سگهندي آهي. نه مسڪان، پيار کي جڏهن پئسي ۾ توربو آ ته پوء غريب پوئتي رهجي ويندو آهي. سجاول، تنهنجي ڳالهين مان ائين ٿو لڳي ته ڄڻ تنهنجي دل مون مان ڀرجي وئي آهي ۽ جيڪڏهن تنهنجي دل مون سان ملڻ تي نٿي چوي ته جيئن تنهنجي مرضي. نه مسڪان، نه مان توکي ڇڏي ٿو سگهان ۽ نه ئي توکي وساري ٿو سگهان. مون ته سڄي عمر توسان جيئڻ مرڻ جا قسم کنيا آهن. مان صرف توسان ئي پيار ڪيو آهي. مون کي ڏسي کلين ٿي ڇو؟ ڏسان ٿي ته منجهند جا 3 ٿي ويا آهن، توهان کي بک لڳي هوندي. هلو ته ڪنهن سٺي هوٽل تي هلي مان توهان کي ماني کارايان. يار سجاول، مون توهان کي سڄو شهر پئي ڳوليو ۽ توهان جو نمبر به بند آهي. ڇو، ڪم هيو ڇا؟ ها، هڪ خوشخبري هئي. ڪهڙي خوشخبري هئي؟ اسان جي پياري دوست سر اڪبر کي نوڪري ملي آهي. اڇا، ادي کي ڪهڙي نوڪري ملي آ؟ مون کي پرائمري ٽيچر جي نوڪري ملي آهي. پرائمري ٽيچر يعني ويزا، گهر ويٺي آرام؟ نه ادا نه، مان پڙهائيندس. ان جي ڪري ته مان ڳوٺ ۾ ڊيوٽي لڳرائي آهي. اڪبر کي نوڪري ملڻ جي خوشيء ۾ اڄ ماني سڀني جي منهنجي طرفان. اوڪي؟ هلو. ادا السلام عليڪم. ادا وعليڪم السلام. ادا هن ڳوٺ ۾ جيڪو اسڪول آهي اهو ڪهڙي طرف آهي؟ ادا توهان ڀليا هو هن ڳوٺ ۾ موراڳي اسڪول آهي ئي ڪونه. ائين ڪيئن ٿو ٿي سگهي؟ هن ڳوٺ ۾ اسڪول آهي جنهن ۾ 4 ماستر آهن ۽ اهو 12 سالن کان کليل آهي. ڀائو هتي اسڪول آهي ئي ڪونه، چاچو صحيح پيو چوي. مان به هن ڳوٺ ۾ رهندو آهيان، مون ته ڪڏهن اهڙو اسڪول نه ٻڌو نه ڏٺو ئي آهي. جيڏهن ڪنهن کي پنهنجو ٻار پڙهائڻو هوندو آ ته هتئون وٺي شهر جا ڪنهن مائٽ مٽ وٽ ڇڏي ايندو آ، جا هن اسڪول ۾ داخل ڪري وري شام جو انهن کي پاڻ ئي واپس وٺي ايندو آ. چاچا اهو ته توهان سان سڌو سنئون ظلم آهي. هن ڳوٺ ۾ اسڪول هوندي به ۽ توهان جا ٻار شهر پڙهن؟ ڀلا هن ڳوٺ جو ڪو چڱو مڙس ته هوندو؟ اچو ته مان هن ڳوٺ جي چڱي مڙس توهان کي جابر خان سان ملايان. وعليڪم السلام. ڪيئن اچڻ ٿيو آ؟ سائين مان هن ڳوٺ ۾ ماستر ٿي آيو آهيان ۽ ڳوٺ وارن جو چوڻ آهي ته هن ڳوٺ ۾ ڪا بلڊنگ ئي ڪونهي. ڪمدار! وري هي ماستر به اسان جي ڳاٽي ۾. ٺيڪ آ ماستر، وڃ وڃي تون گهر آرام ڪر. وڏيرا سائين مون کي اها خبر آهي اسڪول ۾ بلڊنگ به آهي ۽ انهي کان علاوه 4 ماستر به آهن. ماستر، ٻڌڻ چاهين ٿو ته ٻڌ. اسڪول جي هڪڙي بلڊنگ ۾ وڏيري جو مال ٻڌل آ ۽ ان ڇوڪرين واري اسڪول ۾ پنهنجي مال جو بهه پيل آ. جيڪو ٻاهر در تي چونڪيدار ڏٺي ته اهو به ٺپ. پڙ پڙهيو اٿئي پر ڀوتار هن کي ماستر ڪرايو آ ماستر ۽ ها وري ٻيو سڀاڻي ڏسيندومانء اهو اٿئي مال چارڻ بابا تون به وڃي گهر جو ڪم ڪار ڪر ڪو ريڙهو سيڙهو هلاء ڪو دڪانڙو کول باقي پگهار نه سا توکي پئي ملندي مان ڪمدار سکيو ڪم ڪندو هان ڏکيو. وڏيرا سائين، هي ته ڳوٺ جي ٻارن سان سنئون سڌو ظلم آهي. مان توهان کي عرض ٿو ڪيان. اسڪول مان بوء ڪڍرائي اسڪول کولرايو. هڪڙي ڳالهه ٻڌ، غريب جا ٻار غريب ئي رهندا. جيڪڏهن سڀ ٻار اسڪول ۾ ويندا ته پوء اسان جو مال متاع ڪير چاريندو؟ معنيٰ توهان جو چوڻ آهي ته سڄي عمر ڳوٺ وارا توهان جي غلامي ڪن. جيڪڏهن هر ٻار پڙهي پوندو ته پنهنجو برو ڀلو سمجهندو ۽ غلامي کان نڪري پوندو. پر توهان ائين نه ٿا ڪرڻ چاهيو. ماستر، تون هڪڙو خسيس ماستر آهين. جيڪڏهن مان چاهيان نه، تنهنجو اهڙو حشر ڪيان جو توکي ڪير سڃاڻي به نه سگهي. تنهنڪري سٺو اٿئي، وڃ وڃي پنهنجو ڪم ڪار ڪر، هل. وڏيرا سائين، مان ته وڃان ٿو، پر هڪ ڳالهه ياد رکجانء، مان هن ئي هفتي هن ڳوٺ جو اسڪول کولرائيندس. هل ڙي هل، اسڪول کولرائيندو، هتي وجهندومانء مٿي ۾ ڌوڙ، نڪر هاڻي، نڪر. اسڪول ٿو کولرائي، اسان ويا آهيون مري، هتي اسڪول کلندو. انعام ملي وڃڻ تائين پنهنجو انعام ڌمال پيڪ سنڀالي رکو. ٽپال ميزبان، ميزباني جو راز. پيڪ ۾ لکيل ڪوڊ کي ڄاڻايل نمبر تي ايس ايم ايس ڪريو ۽ لک کان وڌيڪ انعام کٽڻ جا موقعا ماڻيو. پرل ڊسٽ، لکين انعامات.